صباح الخير هالك. يا اهلا، صباح الخير. صبحكم الله بالخير. صباح النور. المنصور. والله مالك لوى يا غافل، حنا اللي انتصرنا. تعقب والله احنا اللي انتصرنا وكسرنا خشومكم. يا رجال خلع. اقول لك انت شنو شهادتك صدق؟ والله حجي انا تخصصي هندسة حاسبات. ها يعني الكترونيات وهيجي. زين اقول لك ليش ما تجي تشتغل عندنا تبدل ستلايتات وهيجي يعني تفيدك؟ يا انت صدق تحكي لو تتشاقى، انا مهندس حاسبات كمبيوتر، ويعني اخذ حاسبتك واطلع كل المعلومات اللي فيها واصلحها واعدل امورها. شوف خالي، حاليا هاي الشغلة ما موجودة عندنا. تريد تشتغل بهاي تريد، ما تريد روح اقعد ببيتكم والعب بوبجي. يبا شنو العب بوبجي؟ تستهبل انت؟ الريال مهندس حاسبات يعني كمبيوترات، تبي تقطه يبدل satellite؟ قاعد تسمع ايش قاعد يقول يا ضايع؟ يا جماعة احمدوا ربكم انتم عندكم نفط. والله هذا المتوفر حجي، يعني شو تريد اسوي لك بعد؟ اقول يا رجال بس ما تذكر يوم غزيكم يا غافل، انت مع اللي يمك. هدوا مشاكلكم الزفت هذه وخل ركز، احنا نبي نتطور. يعني انت يدك ميت من 1000 سنة والثاني ميت من 1000 سنة، خلوا عنكم هالسوالف، خل ركز بالشغل يا جماعة. ايش تقصد انت بالمشاكل الزفت؟ اقول كمل سوالف مع العرابي ذا اللي ما عنده تاريخ. شوف انت صار لك ساعة تمضرط وطيتك مجال، لك بابا انتم ملكم حضارة. هو انتم خونة. اجد الترك وانشد باقي البال. بابا احنا ولد 8000. انتم ما عندك اصلا، لا تاريخ اصلا ما جميع عندك تاريخ. على خط. Dude, look how silly they are. They're not even agreeing with each other.